اوں ویلے اکبر پاک دے ونڄݨ the time ہے، میں اپݨی بات دا اختتام پیا کرینا۔ ݙیکھو، اللہ واسطے ہتھ ٻدھی کھڑا، اے بستر تے چارپائی آ ڳئی ہے، پر پاوݨ والا، ٻاہݨ والا کائنا آسوے۔ اللہ اکبر۔ تھوڑی دیر بعد سارے سڄݨ ٹر ویسن، لیکن ریاض حسین مرحوم واپس کائنا ولسی۔ اللہ اکبر۔ پورے گھر دے فرد انتظار کریسن، وت وی کائنا آسی۔ جیڑھے ویلے بھرا ٹر ونڄن، بھیݨیں روندیاں رہ ونڄن، آہدا رہ ونڄن، او دور دے وسدیاں، او بھیݨیں کوں جݙاں قاصد خط وی پچاون، پڑھ تحریراں خطاں دیاں بھیݨیں سر تے برقعے پاون۔ او من نام اللہ وے قاصدا، متاں ویر اچا دفناون، نہ ݙیکھن شکلاں ویر دیاں، ونڄاں کونج وانگوں کرلاون۔ جیڑھے ویلے میرے حسین